بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. رحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فإن خير الحديث كتاب الله، خير الحديث حديث محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، يقول الله عز الكريم: أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. وقال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان ثم أتبعه ستة من شوال كان كصيام الدهر. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم اجعل القران عظيم ربي قلوبنا ونور ابصارنا وجلاء احداننا وشفاء صدورنا وذهاب مؤمنا وغمومنات. اللهم رب زدنا علما، اللهم رب زدنا علما، اللهم ارفع عنا البلاء والوباء، اللهم ارفع عنا البلاء والوباء. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجزام ومن سيء الأسقام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. تمام تعريفات كن اس خالق كائنات اس مالک ارض و سماوات اس كن تعريف پت واتنين الله رب العالمين درود السلام برزات محمد الرسول الله صلى الله تعالى عليه وسلم رب العالمين سوزن پن رحمت صحابہ کرامن رضوان اللہ تعالی علیہم اجمعین اور اب سوجن پن رحمت سلف صالحین رحمہم اللہ علیہم اجمعین. ماہ مبارک دراو اسنش مسلمان کس تربیت لب ام کس درس دیت مومنن تو مومناتن تو کس خوشی ہے تائی یہ عید یت متعلق بیان آو کرنا. یا حازا اے انسان اے شخص، لیس العید لمن لبس الجدید، عید چھم تت ونان زی انسان لاگ نئی پلو، و اکل ثرید بیس رت رت کھن گرس اندر پکاون، ولکن العید لمن قبل منه بالامس صیامه و قبل منه قیامه. بلکہ عید تم سند خاطر یس اللہ تعالیٰ ماہ مبارک روز قبول کرے، عید تم سند خاطر یس اللہ تعالیٰ قیام قبول کو، و غفر له ذنبه بیس اللہ تعالیٰ گناہ مغفرت کو، و شکر له سیہ بے کیسا تم کوشش کر سو کوشش ایسی اللہ تعالیٰ قبول کر. فہذا هو العید، یہی عید. والیوم لنا عید وغدا لنا عید، مسلمان شو آج تی عید، مسلمان شو پگاہ تی عید، وکل یوم لا تعصی اللہ عز و جل فیه فہو عید. پرہت کا سو دوش چو مسلمان سن خاطر عید، یا دوست مزد اللہ تعالیٰ سن نا فرمانی گس، یا دل دوست اندر نسو سود آئیس لیکن، سود آئیس کھون، رشوت آئیس رٹن، بہایا یا اس کرن، یت اندرن اللہ تعالیٰ سزنا فرمانی گس سو دوہ
مسلمان شعی تم ساتن یل مسلمان یم دنیا مز با ایمان ہے مسلمان شو خوشی تم ساتن یل قبر ہند سوال و جواب نشی کامیاب سبنی مسلمان شعی تم سات یل ماشنکس مدان سمجھ کامیاب سبنی اللہ رب العالمین کر نسیت کامیاب اللہ رب العالمین کر نسیت کامیاب لیس العیدو لمن لبس الجدید یہ چند تمس یس رد پلو آسن لگت ولکن العیدو لمن خاف یوم الوعید این چھ تمسن خاطر یس قیامت کے دہب خوف آسس بیم آسس ذات زلجلال حضرت اللہ جل مجدو پھر قرآن سے بیان کرنا والذین یوتاون ما آتاو وقلوبهم وجلتن انہم الی ربهم راجعون یہ ملوکہ کوشش کرخ یہ ملوکہ دیتو کہ اللہ تعالیٰ سزوائیتے اندر وقلوبهم وجلتن تہنجز دلس اندر جو خوف آسن تائری انہم الی ربهم راجعون اش سمخن اش ملاقات کرن با حضرت اللہ جل مجدہ امت اجماج سید عائشہ رضی اللہ تعالی عنہ یلی آیہ کریم تلاوت کرن عرض کرن در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چھ فرمان والذین یوتاون ما آتاو وقلوبهم وجلتن امی چھانج دیم مراد یم اللہ تعالی سے نافرمان آسن تیہن دل آسن کھوچن تیم آسن کانپن زی اشکر عذاب اللہ تعالی اش پکڑ اللہ تعالی سے فرمانوس لا یا بنت صدیق ای صدیق اکبر سنسکور ای صدیق قائنات ولکنہم الذین یصومون ویصلون ویتصدقون وهم يخافون الا يقبل منهم اي صديق اكبر سنسپور رضي الله عنهما امنشن تم مراد يم الله تعالى سنا فرمائي كرانج بلك امنشن تم لخ مراد يم آسن روز تاون يم آسن قيام کرن يم آسن نماز پرن يم صدقات و خيرات آسن دون مگر دل سندر آئس خوف قبرستاني عمل کرا قبول رب العالمينن یا نکر قبول رب العالمین کان احب الدین علیہ ما دوام علیہ صاحبہ ام المومنین عائشہ رضی اللہ عنہ کرن بیان یہ ریحتی اس راو ام دس تربیت اس شوال اس اندر کیا کریو ذلقاد اس اندر کیا کریو باقی رتن کت پٹ اسو تو اللہ تعالی سنس عبادت کرن یا رت اس اندر کرو تو کوشش یا رت اس اندر گاو تو تربیت کان احب الدین علیہ اللہ تعالیٰ شو پسند سو عمل یک پک انسان ہر ہمیش آسی پابند روزن نا پسند شو اللہ تعالیٰ زی انسان پا جتس نماز پترائی جتس آسی ذکر و اذکار کرن تو پترائی شو نا پسند بلکی دوام گئی ساتھ پیٹ کرن مسلمان استقیمو ولن تحسو استقامت کری اختیار وَعَلَمُوا أَنَّ خَيْرَ أَعْمَالِكُمُ الصَّلَاةِ اور ظاہر بہترین عمل میں جو عمل تو ہوں اس تے تربیت لبو قیام لائل ایک ذریع یا تمہیں مبارک سندر یا تلاوت ایک ذریع یا ذکر آزکار یا خدباتن یا شبن اندر اس تربیت تو لبو اس نماز اس بہتر عمل اللہ تعالیٰ اس نزدیق وَلَا يُحَافِزُ عَلِ الْوُضُوءِ إِلَّا مُؤْمِن اور پنس وضو آس نے کہیں حفاظت کرن مگر سوئی اس مومن آس فرمان بردار حضرت اللہ جل مجدو اور فرمان بردار رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس پر قرآن سے کرن وَلْ اِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَ اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا اما لوکو یہ احاد پر اِنَّ الَّذِينَ قَالُوا اما لوکو ون سون پروردگار شا اللہ رب العالمین مشکل کشاش رب العالمین بیمارن شفا دن وہ رب العالمین اولاد عطا کرن وہ رب العالمین زندگی عطا کرن وہ رب العالمین موت و نعمت عطا کرن وہ رب العالمین یمو لوکو اک پٹ استقامت کر فلا خوف علیہم ولا هم یحزنون اور معاشرے کے سمادان اسمان داعش تیمن خوف تن آسن تیمن غمی تیمن آش اعلان سمدن ابشرو بالجنت اللتی کنتم توعدون تو شو آز خوش خبری تم جنتج اس پر سے وعد آمد کر رب العالمین کرن اشت سو جنت عطا رب العالمین کرن اشت تم نعم سے عطا اور فرما رسول اکرم صلی اللہ علیہ وسلم علیکم بقیام اللیل فإنه دعب الصالحین قبلكم یتلتس اندر لائی تربیت
قیام اللیل آسو کرن علیکم بی قیام اللیل تو اسو قیام اللیل کرن تحجد آسو کرن فعنو دعب الصالحین قبلكم یم تای برون نیخ رو خدای تیمن اس عادت آخری پہر اس وطن اس راسن اس آخری وقت اس وطن اس اللہ رب العالمین اس آوزاری کرن اس وَهُوَ قُرْبَتُ إِلَىٰ رَبِّكُمْ اسو اللہ تعالی اس نزدیک گسنک وقت وَمُكَفِّرُ لِسَّيِّعَاتِ اور ام سچ اللہ تعالی گنہن مغفرت کر رب العالمین کے انسان لوکتن گنہن تے مغفرت رب کے انسان بڑن گنہن تے مغفرت ومنع ومنحات للآثام اور برائی نہ شروع کاں یہ آخری وقت اس وطن و متردت للداء عن الجسد اور بیمارن چ علاج بنن بیمارن چ شفا دے رب العالمین اس آخری وقت اس وطن آشی اللہ تعالیٰ سے اس احوزاری کر اور فرمان ابو ایوب انصاری بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم من سام رمضان ثم اتبعه ستہ من شوال کان کا سیام الدہر یہ ماہ مبارک جو روز تھائی اور پتہ یہ شوال آو شوال اس اندر تھائی شدوح زنواسی وحی کس وحی اس روز دا یس انسانت عادت آئیسی ماہ مبارک روز تھاوی دہ ریتن ہند ثواب اور یم شدو آش تھاون دون ریتن ہند ثواب زن اس وحری کس وحرس روز در وی اس انسان پرت وحری آش پنہ زندگی مز تھاون گو زن سے انسان عمری روز در آسن یہ عظمت یہ فضیلت اس شوالس بیان کرمز رسول اکرم صلی اللہ علیہ وسلم اور یہ سوریا الحج اشہر معلومات فمن فرد فیہن الحج فلا رفس ولا فسوق ولا جدال في الحج رسول اكرم صلى الله عليه وسلم فرمى على حج اشهر معلومات تو اش خبر ز حج کمن رتن اندر ش گسن بس جس مسلمان حج کرنے خاطر اس گسن س گاش تاتن فسق و فجور کرن س گاش لڑائی جگڑ کرن تات اندر امام بخاری رحمت الله علیه ورحمت حضرت عبد الله بن عمر رضی الله تعالی عنہ فرمان فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم شوال و ذو القعدہ و عشر من ذی الحج اشہر معلومات نش مراد ماہ شوال ماہ ذی الحج بے ماہ شوال ذی القعدہ تو ذی الحج کے دہ دو یہ مرمز انسان حج کرن چ اور یتی شوال سے اندر شروع گسن حج کرنے خاطر نیرن حج بیت اللہ کرنے خاطر نیرن شوال عظمت بیان کرمز رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام المومنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کرن تزوجنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی شوال مساج پر نکاح رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ تھی مہی شوال سندر وعدقلت علیہ رکستی تی سبجائی یہ تھی مہی مبارک یہ تھی مہی شوال سندر فی شوال وكانت عائشه اور عائشه رضی اللہ تعالی عنہ بیان کرن تستحب ان تدخل نساء في شوال پسند جو امت اجماج فرماون یتی دتس مز عائشہ توی پنن بچیم نکاح کرن اور یتی دتس مز عائشہ رخصت کرن فایو نسائه كانت احتا عنده مني عظمت واجن پورشس یس ماہ مبارک یتھی ماہس ماہ شوالس اندر آس تمس نکاح یوان کرن رخصتی تی آس یوان کرن اور امام ترمذی رحمت اللہ علیہ شبابی گرن باب ما جاء فی الاوقات التي يستحب فيه النکاح امام ترمذی شباب گرن باب ما جاء فی الاوقات کمن اوقات منچ مستحب نکاح کرن فرماون امام نبی اس شرح کرن فرماون پسند شو اسلافن اندر جن تماش پنن بچن نکاح کرن یتھی ماہ شوال سندر یا پنن بچن آس تم نکاح کرن یا رخصتی یتھی ماہ شوال سندر کرن یت اندر مسلمانن ازکس دور سندر زانن چ منحوس جی شوال شوالس مز گشن نکاح کرن دون عیزن مز گشن نکاح کرن دون عیزن مز گشن رخصتی کرن حاذا باطل یہ عقید چن صحیح کی یہ عقید چ باطل عقید بلکہ مستحب چ
زی مسلمان اس اس پنن بچن بچین یا بچن یتی معیشہ وال سے اندر نکاح تے کرن رخصتی تے کرن تا اللہ تعالی دین اس حق پر توفیق اور حق اس پر دین عمل کرن توفیق اور رب العالمین کرن یہ وبائی بیماری اس نش ختم یا عرش والے آگاہ سان گنہن کر مغفرت رب سان آمن کر ستر رب العالمین سان ماجن بنن کر حفاظت سان کورن کر حفاظت عرش والے آگاہ اس دی قرآن سنت اس پت پت پکن توفیق عرش والے آگاہ پور کائنات آز بے بست بے کش چانس دربار اندر وبائی بیماری اندر رب العالمین وبائی بیماری کر ختم رب العالمین وبائی بیماری کر ختم رب العالمین پنج دربار اندر کر دوا عطا پنج دربار اندر کر شفا عطا رب العالمین سائنس اہل و عیال بچاؤ ام وبائی بیماری نش رب العالمین اس بچاؤ ام وبائی بیماری نش سائن اولاد نے بچاؤ ام وبائی بیماری نش رب العالمین بستی تھاور محفوظ ام وبائی بیماری نش ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم